sallallahu alaihi wasallam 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 sallallahu
وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ وسلم صلی اللہ علیہ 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 وسلم صلی اللہ وسلم صلی اللہ علیہ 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 وسلم صلی اللہ وسلم صلی اللہ علیہ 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 وسلم صلی اللہ
علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد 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 اللہم
صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد صلی اللہ علی محمد صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علی محمد صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علی محمد صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علی محمد صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علی محمد صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علی محمد صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علی محمد صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علی محمد صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علی محمد صلی اللہ علی محمد صلی اللہ علیہ
وسلم صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم نبينا صل على محمد صل على شفيعنا صل على محمد صل على كريمنا صل على محمد صل على نبينا صل على محمد صل على شفيعنا صل على محمد صل على كريمنا صل على محمد صل على نبينا صل على محمد صل على شفيعنا صل على محمد صل على كريمنا صل على محمد صل على نبينا صل على محمد صل على شفيعنا صل على محمد صل على كريمنا صل على محمد صل
عَلَى نَبِيِّنَا صَلِّ عَلَى مُحَمَّدٍ صَلِّ عَلَى شَفِيِّنَا صَلِّ عَلَى صلى الله
وسلم صلى الله عليه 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 وسلم اللهم صل على سيدنا محمد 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 اللهم
صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد اللہ علیہ وسلم صلی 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 اللہ علیہ
اللہ علیہ وسلم صلی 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 اللہ علیہ وسلم اللهم صل على سيدنا محمد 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 اللهم صل على سيدنا محمد
اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد